نبی پاک صلی اللہ علیہ وسلم کی صحیح حدیث ہے، امام ربانی نے نقل کی تھی، اعظم الذنوب عند اللہ، اللہ دے ہاں سب نالوں بڑے گناہ نبی پاک نے تین گنائے ہیں کہ جنہ تے اللہ دا خیر و خصم پھر بڑا ٹوٹدا اس بندے تے، وہ دے چوں ایک بندہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ کسے ماڑے تے ظلم کر کے اوہدا حق کھا جاندا ہے، فرمایا اللہ دے ہاں یہ سب نالوں بڑا اور سب نالوں خطرناک کبیرہ گناہ ہے۔ تو میرے پیارے بھائیوں، معاشرے اندر بالخصوص مذہبی طبقے میں معاملات بہت زیادہ غور کرنا چاہیے، کسی کی عزت کے معاملے چ، مال کے معاملے چ، بلکہ میں تے تہانوں ایسے سدھی صاحب گل دس دینا، جب مغرب کی اج اذان ہونی ہے تے کیڑی جہاز شروع ہونی ہے تاکرا، اور این ممکن ہے لیلۃ القدر کی رات ہو رہی، میرے نفل ہی نہ پڑیا کرو، میں تا ہی اج یہ موضوع بیان کر لگا، اصل میرا کوئی ذہن سی کہ میں دکھاں دا علاج بیان کراں، اے گناہ دیا تہانوں پانی قسمہ دساں، لیکن میں غور کر رہا دیکھ رہا کہ ساڈا اکثر طبقہ جڑا راتا اٹھدا ہے نا، وہ سمجھدا ترابیاں پڑھ لو، دو نمبر بند پڑھ لو، لیلۃ القدر پا لیں، اللہ نے خیر سدا نہیں۔ میرے بھائی، ایک بڑی عجیب رات ہے، بڑی عظیم شان رات ہے، ایسے کچھ تقاضے ہیں، یقین منو کل کھولے آگے بیان آئی دے چوہے چاہ جھولا ہی لے جو دے انشاءاللہ من موڑ آئے گا، قربت الہی نہیں ہے جیڑیاں منزلہ بندہ صدیاں زندہ رہ کے بھی طے نہیں کر سکتا، اللہ دی قسم اٹھا کے آنا اس رات دے چل سکتہ اندر بندہ قربتہ دے منزلہ طے کر لیتا ہے، صدیاں عبادت کر کے نہیں نا بندہ جتنے پہنچ سکتا، اس رات نو بندہ تھوڑی جی مت کر کے اتنے پہنچ سکتا ہے۔ اچھا میں گل یہ کرنا سا کہ نفلوں کے نال نال نہ رہ سکتا ہوں، تین چار کام ہو بھی دسنے نے جڑے نال رات جافا کرنے نے، ان راتوں کو تھوڑا جہا کھاتا بھی کھولیا کرو یار، ماشاء اللہ عمر 40 سال ہو گئی ہے، 45 سال ہو گئی ہے، یار میں کنوں کنوں ستایا ہے، کنوں کنوں میں پریشان کیتا ہے، کو کچھ ہی بولیا ہوا، کوئی ظلم کیتا ہوئے، کوئی پیسہ کے پیچھے کیتا ہوئے، کسی نے کوئی زیادتی کیتی ہوئے، تھوڑا جہا پرانا کھاتا بھی کھولو، پھر انہوں ٹک مار کرو، ادھر ویکھو ٹک مار کرو، اللہ دی قسم جیندے جی یہ کام کر لیے بھائی جان، آ جے کام کرنے والے ٹک مار کرو، کاپی پنسل پڑھو یا موبائل سامنے رکھ کے لکھو، غور کرو، اے او جذبے جے، اے شرمندگیاں جے جنہاں دی اللہ دے ہاں بڑی قدر و قیمت ہے، پھر انہاں نوں نشان لگا کے انہاں دے مطابق عہد کرو اپنے اللہ نال کہ یا الہ العالمین، اے معاملات کلیئر کرن دا ارادہ میں کر لیا ہے، تو توفیق وی عطا فرما دے تے اللہ کو اپنی بخشش وی عطا فرما دے۔ اس واسطے جڑے ظالم نے، حق کھان والے نے، کسے دے چہرے دی مسکراہٹ چھینن والے نے، گل گل تے تان زنی کرن والے نے، اچھا یہ بھی ہوں دسو، میں اصل موضوع ہوں شروع کرنا چاہتا ہاں، گل کدھر ٹر گئی ہے، لیکن کی کراں، یہ ہر گھر کا مسئلہ ہے، پارے ماشاء اللہ ہر ایک نو ملتا ہے، ہس کے ملتا ہے، کھل کے ملتا ہے، گھر بچیاں کا خون چوسیا ہے، ماں کا خون چوسیا ہے، بھنوں کا خون چوسیا ہے، یعنی جدو اندر بڑھتا ہے نا، اور اندر تک ایک جانور نا، جانور پرندہ، وہ بالکل باہر آ جاتا ہے، فیس بک دے بڑا اچھا فرینڈ دے، بڑا اچھا دوست دے، بڑی اچھی کاروائیاں نے، بڑی ایکٹیویٹیز نے، بچیاں واسطے گانا نے، ماں واسطے موڈ ہے، باپ واسطے موڈ ہے، نہیں یار اے جڑی دوگنی پلیسی ہے میرے پیارے بھائی، یہ میری تباہی ہے، اے ہو جے بندے دی کوئی بخشش نہیں جڑا اپنے جو ہے جانور پن ختم نہیں کرتا، جے 15 گھنٹے دا روزہ رکھ کے وی تو جانور دا جانور ہی ہے نا، تے پھر جانوراں تو جانور ہی ہے، تے بہت بڑی تنبیہ دی بخش آپ سی، ورنہ تیرے بھوکے پیاسے رہن دا اللہ نوں کی پیندا ہے، تیری پالش کرنا مقصود سی، تیرے اندر دی درندگی، تیرے اندر دا جانور، اے انسانیت اندر کو ملاکوتی ماحول اندر آئے، تیرے کو شفقت پیدا ہوئے، تیرے کو درگزری پیدا ہوئے، تیرے کو سمجھوتا کو محبت پیدا ہوئے، دلوں کے دعا کر چھڈو اللہ تبارک و تعالی سانو اس مقدس رات اندر 25ویں 27ویں 29ویں نبی علیہ السلام دیا کلیئر کٹ حدیثاں نے، آپ نے فرمایا 27ویں لیلۃ القدر ہے، کچھ فرمایا 29ویں لیلۃ القدر ہے، کچھ فرمایا 25ویں لیلۃ القدر ہے، ہن اے رات کی ہے، اس رات نو کرنا کی ہے، کل کھولیو 15ویں منٹ گل کریے تے انشاءاللہ نماز کھڑی کریے، اللہ پاک کو دعا کر لو، اللہ پاک سانو انہاں راتاں دیا برکتاں نصیب فرما، آمین۔